ہوا کوں آکھو کہ ہݨ تاں اساں تاں ناکام، دے سارے چراغ آپے ٻجھا۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ اساں تاں ناکام حسرتیں دے، یتیم جھئیں آرزو دے سارے چراغ آپے ٻجھا ݙتے ہن۔ اچھا۔ او سچے جذبے، او چاہتیں دے حسین نرم و ملائم رشتے۔ اچھا۔ جیڑھے اساں بے قراں سمندر دی ریت تے ہݨ توݨی لکھے ہن، ہوا دے ݙر توں مٹا ݙتے۔ او سچے جذبے، او چاہتیں دے حسین نرم و ملائم رشتے۔ جیڑھے اساں بے قراں سمندر دی ریت تے ہݨ توݨی لکھے ہن، ہوا دے ݙر توں مٹا ݙتے ہن۔ ہوا کوں آکھو کہ ہݨ تاں اپݨا مزاج بدلے۔ مہربانی سئیں۔ اور ایں توں پہلے کہ وقت بے شول زندگی دے تمام خیمے ہوا دے ݙر توں اکھاڑ چھوڑے۔ ایں توں پہلے کہ وقت بے شول زندگی دے تمام خیمے ہوا دے ݙر توں اکھاڑ چھوڑے، یا ایں توں پہلے ہواڑ ساہ دی اساݙے اندر دے خواب گاہیں دے وچ مقید تمام خوابیں کوں بے ردا کر کے ساڑ چھوڑے۔ ہوا کوں آکھو کہ ہݨ تاں اپݨا مزاج۔ ایں توں پہلے کہ وقت بے شول زندگی دے تمام خیمے، صادق صاحب، ایں توں 30 سال بعد صادق صاحب کوں ملدا پیا میں۔ ایں توں پہلے کہ وقت بے شول زندگی دے تمام خیمے، ایں توں پہلے کہ وقت بے شول زندگی دے تمام خیمے اکھاڑ چھوڑے، یا ایں توں پہلے ہواڑ ساہ دی اساݙے اندر دے خواب گاہیں دے وچ مقید تمام خوابیں کوں بے ردا کر کے ساڑ چھوڑے۔ ہوا کوں آکھو کہ ہݨ تاں اپݨا مزاج بدلے، اور ایں توں پہلے کہ وقت ظالم آوارہ اندھی ہوا دے سینے تے کئی طرح دی بغاوتیں دے فسانے۔ واہ، واہ، واہ۔ ایں توں پہلے کہ وقت ظالم آوارہ اندھی ہوا دے سینے تے کئی طرح دی بغاوتیں دے فسانے لکھے، یا ایں توں پہلے ہوا دے دامن تے تہمتیں دی نویں کوئی داستان لکھیجے، ہوا کوں آکھو کہ ہݨ تاں اپݨا مزاج۔ مہربانی۔ مہربانی۔ ایں توں پہلے کہ وقت ظالم آوارہ اندھی ہوا دے سینے تے کئی طرح دی بغاوتیں دے فسانے لکھے، یا ایں توں پہلے ہوا دے دامن تے تہمتیں دی نویں کوئی داستان لکھیجے، ہوا کوں آکھو کہ ہݨ تاں اپݨا مزاج بدلے۔ اور ایں توں پہلے کہ خوشبوآں بے لباس تھیون۔ ایں توں پہلے کہ خوشبوآں بے لباس تھیون تے سرو سوسن بغیر خوشبو دے مونجھے تھیون، گلاب سارے اداس تھیون، یا ایں توں پہلے کہ مالی گلشن دی ریت بدلے، اصول بدلے، رواج بدلے، ہوا کوں آکھو ہوا کوں آکھو کہ ہݨ تاں اپݨا مزاج بدلے۔